سيدي دي تولي انت كي 5 مازال ولد نساوي كي كيموت ما هو انك كي سيت مزغا عندما لان ني راوند دي تونس الشغل تحقيق لا تاس طاس تفريث تمازيغ على كونسيونس ايدونتيتي مازيغ سي ميت سالي غير بزاف ولا عندك كي كي بوز ما هو نازور مارو مارو سيزار ولا زاد نداوي لا طاس وتيك الدرني بو داني يون يون يتنادي لا طاس في غار مار بو مزوي اكت مازيغ سوماتا لا دغا في غار مار تمازيغ لا سيتويسيون امازيغ دونك وكير ذن كي نابوس كي فتحي بن عم بن مامار اكسان ان بي اتش دي ان دكتوراه في غوني شو دني كو افغارما نا لي سيفيليزاسيون وي تيدير دي تونس ثمان ناف مشا ايزورانيس سي اغلالا ديزغان دي جربا تكزيرين جربا اوكسير مازيت مسيت مازيت ثمان تتوا شولتيس نغضت دي تكي وكنيا اردي ني اردي حكوم كيفو اشطو مزروين تونس انت مزغه سوماتا سي نيري فتحي بن معمر الزول فلاك الزول الزول فلاو ما يثمتي سثما اسو دسن السعد اللي تفن نزر وين وفلاي يذوم افت مازيغ جي قلال ان جربة تونس ادرم يعدل ود لم تزعم ديما أثنت ولم فتحي بماما تسو ثان تقبوغث أونسيان جينيراسيون مازال يتمسلاي ثمازيغ أما نسان تواشو التيس غاسو ما يتدير دي تونس وي ولا سي نوتر سي بولي سي نوتر لونغ ناتال سي بولي ولا موا جي أبري لا لونغ عرب أليكول كون جافي سيزون بيان لي أليكول جي جابري العرب أو دوبي جو كوني كو لا لونغ أمازيغ إي presque tous les enfants de ma génération, les filles aussi, on a appris la langue amazigh à l'école. Alors jusqu'à maintenant, si j'exerce cette langue dans ma famille, avec mes filles, avec ma femme et avec toute la famille bien sûr, et avec mes amis qui sont bien sûr, même s'ils vivent ailleurs, à l'étranger, en Europe ou bien en Amérique ou bien au Canada, jusqu'à maintenant, quand on se téléphone, on exerce, on parle juste ou bien on cause avec notre langue ancienne, notre langue natale, la langue amazigh. Voilà. Parfait, parfait. Et aussi, fier de ça, la fierté de... Fier de ça. Notre langue, bien sûr. Fier de continuer à parler tamazir. Eh ben, on est très fier nous aussi de vous. Ok, merci. Donc, du point de vue carrière, est-ce que vous pouvez nous raconter un peu votre carrière professionnelle? Qu'est-ce qu'il fait? Ben voilà. J'ai étudié à la faculté de lettres de Manoba. J'avais mon maîtrise. Après ça, j'ai eu mon master dans un autre domaine qui est un peu loin de la langue, mais c'est un peu, si vous voulez, la science de la religion comparée. Et aussi mon doctorat. Le master, j'avais les dix commandements dans le Torah, et les évangiles et le Coran. Et pour le doctorat, j'ai travaillé sur un sujet un peu délicat. C'est l'idée, l'origine du mal. L'origine du mal dans les trois religions, le judaïsme, le christianisme et l'islam. Donc les trois religions. Les trois religions monothéistes. Oui. Oui, oui, bien sûr. Et avec ça, bien sûr, je suis toujours, si vous voulez, je donne cette importance à ma langue maternelle, la langue amazigh, et j'ai commencé tôt, à l'âge de, si vous voulez, de 18 ans, avec quelques amis, à rassembler, à recueillir les mots qu'on peut peut-être perdre dans notre village, et c'est ainsi que j'ai commencé aussi à enregistrer des chansons, enregistrer des textes et qu'en 2013, j'avais mon premier livre que c'était Introduction à
la recherche dans la langue amazigh tunisien contemporain. Et dans ce livre-là, qui est écrit avec les caractères arabes, parce que j'ai un problème de lisibilité ici en Tunisie, si je vais écrire en caractère latin ou bien en tifinagh, j'avais un problème de lisibilité. Qui va lire ce livre? Alors j'ai écrit avec les caractères arabes. Et dans ce livre, j'ai essayé de mettre si vous voulez, le syntaxe et la conjugaison de notre langue maternelle à Aguilala, avec quelques chansons, quelques poésies, quelques poèmes aussi. Après, bien sûr, quelques articles dans plusieurs revues académiques. J'ai aussi en 2020 qui c'était Tinfes Sigjerba, alors des contes amazigh de Djerba. Et ce livre est aussi toujours en caractère arabe. La page à droite c'était en langue amazigh et la page à gauche c'était c'est une traduction à l'arabe, bien sûr avec des index et avec des observations. Et dans ce livre-là, on a mis aussi si vous voulez, un fichier audio que le lecteur peut entendre les contes amazigh avec mon voix en utilisant le code QR de la téléphone ou bien quelque chose. Voilà, c'est. Et maintenant, je suis un professeur de la langue arabe et de la littérature arabe dans les lycées secondaires en Tunisie. Très bien, merci pour ce parcours assez riche, aussi bien académiquement parlant que la militance aussi, tamarniste. Voilà, aussi, si vous voulez, dans le domaine de la littérature, de la critique aussi littéraire. J'ai un roman qui est intitulé Zizlef. J'ai aussi une conte qui est pas collectif, là où il y a des écrivains de l'Alger, des écrivains de l'Algérie, des écrivains du Maroc, des écrivains de la Libye et aussi moi, avec Brahim Tazarat, si vous voulez, avec Tira. Je me souviens, avec Sierra, Oui. il y a eu un ouvrage collectif à laquelle participait le Voilà, regretté voilà. écrivain Dehya Louise et donc Voilà. beaucoup d'autres écrivains. Je me souviens de ce livre, c'est un bon livre. Oui, voilà. Alors, j'écris aussi un article, par exemple, de critique sur le roman de Brahim Tazarat aussi, qui c'est Salas et Nouja. Et bien sûr, j'écris toujours dans les journaux, dans les magazines, des articles de critique littéraire ou des critiques littéraires générales, surtout quelques textes de la langue amazigh quand je trouve quelqu'un qui a écrit ça. Alors, j'essaye de donner des idées aux gens sur ce qu'on écrit. Et voilà, c'est tout ça qu'on fait. En plus que ça, je suis, si vous voulez, un activiste dans les organisations et voilà, un activiste aussi dans le domaine de la langue amazigh, dans les activités des Amazigh. Oui, c'était des toiles TQ 5, toiles d'Amchouar, Mfetchi Ben Mamar, d'Ambakantir, Amchouar Issa Zifira, des Bounadir, des Mornist. Donc, il y aura une série de skiers, des panels, des lignes de télévision, des tours, des toiles TED, et un tranchit à Foumzrou, il y a un wahid de Walir, Thourakan. Donc, nous allons voir un extrait de votre intervention à la télévision tunisienne, Tounisna TV. Donc, on va voir votre intervention et on vous revient. تونس نبداو بلمحه على تاريخ الامازيغ في تونس تتفضل سي فتحي انت صاحب العديد من الكتب وقريت لك انا الحقيقه برشا مقالات عشك ونتشرف برشا بوجودك معنا عشك قبل كل شيء انا يعطيك الصحه ونحب نهنيك خاطر الانقلاب نتاعك يبدو لي بدا ينجح بدا ينجح فريمون شكرا يعطيك الصحه معناها يظن شكرا شكرا
اسبدو اخصائيات بلغه فن بلغ فسلم توم اي ثم تي سثمه تي من سيوي نزعمنث يكنيم اذرنا ونوم اذن نسلو ملكون. تحيه بالامازيغيه للجمهور وللشعب التونسي العزيز. تحيه ليك سي فتحي. ونرجع تحية. من تحيه من الكلام اللي قاله سي محمود المنقلب المرن منذ قليل وقت اللي قال لنا نحن الكل او نحن جزء من هذه الثقافه الامازيغيه وهي جزء منا. لا، احنا لسنا جزءا منها وليست جزءا منا، هي كل نحن ونحن كلها، بمعنى انه لا انفصال بين هذه الثقافه وهذه الروح الامازيغيه وهذه الروح التونسيه ايضا. انا ديما نقول ان كل تونسي اصيل هو امازيغي بالضروره. وطبعا ليس كل امازيغي تونسي بالضروره باعتبار انه الامازيغيه تمتد من ساحل من واحد سيوة الى اقاصي الصحراء طبعا في هذه المنطقه الشاسعه جدا. واحنا وقت نتحدث على الامازيغيه اليوم نحن نتحدث عن ثقافه وعن تاريخ عريق جدا يتجاوز ما يدعيه البعض من 3000 سنه حضاره في تونس. نحن نتحدث اقل شيء عن الحضاره القبسيه، نتحدث عن الانسان ربما حتى البدائي باعتبار ان هنالك بعض الحفريات التي تثبت وجود هذا الانسان. يظهر لي من اقدم الانسان الموجود في التاريخ ما وجد مثلا في حفريات في المغرب وفي غيره، اذا يعود الى ملايين السنين، بالتالي وجود هذا الانسان الامازيغي وجود اصيل في هذه المنطقه. بقي أنه تاريخيين اليوم خلينا ننظر في ثلاثة مقاربات معروفة أكاديميا حول الأصل التاريخي للأمازيغ. ثم ثلاثة نظريات كبرى. النظرية الأولى تقول وأنه الأمازيغ أو اللغة الأمازيغية والأمازيغ عموما أصله من الجزيرة العربية باعتبار التقارب الموجود ما بين اللغة المهرية واللغة الأمازيغية، وأنه هؤلاء الأمازيغ جاءوا من المشرق ضمن هجرات متتالية إلى غير ذلك، وهذا ما ينتصر إليه طبعا العروبيون والذين طبعا يميلون إلى هذا الموقف. النظرية الثانية الموجودة اللي تقول وأن الأمازيغ هو من أصل هندو أوروبي، بالتالي تربطنا، وهذه يبدو لي أنها نظرة استعمارية في نهاية الأمر حاولت في وقت من الأوقات أكاديميا أن تربط الأمازيغ بهذا الحوض الأوروبي. والنظرية الثالثة اللي هي اليوم تقريبا كل الدراسات تثبتها، وهي أن الإنسان الأمازيغي هو إنسان أصيل في هذه الرقعة الممتدة اللي يمكن سموها اليوم المغرب الكبير، واللي يمكن أنها تتجاوزها إلى طبعا الصحراء وإلى النيجر وإلى مالي وإلى غيرها باعتبار وجود السادة توارق الذين هم سادة الصحراء، وطبعا بلغتهم التي يحافظون عليها إلى الآن وبحروفهم التفنغ التي يكتبون بها إلى الآن إلى طبعا كل هذه المناطق. فإذا نحن نتحدث عن وجود أصيل وعميق وعن ثقافة عميقة جدا، ليست كما يدعي البعض يقوم ربما بعض الناس باستحداثها لأغراض أخرى، وإنما هي حقيقة وموجودة في حياتنا وفي تاريخنا وفي عاداتنا وفي تقاليدنا وفي كل ما ننطق به. دونك فتحي يايو بوكو دو بوليميك او سيجي دو عقبة بن نافع جوسكا ماتنون ميم ريسامون افيك عطاق بن زياد باسكو يا ان فيوتون كي ان تران دو فير لا بوليميك partout au Maroc, en Algérie, où il y a eu une insulte envers l'histoire des Berbères. Est-ce que vous êtes au courant de cette polémique au sujet du film au Mousselsel, Fatah al-Andalus? Oui, oui, j'ai entendu parler de ça, je n'ai pas vu le Mousselsel, mais cette polémique n'est pas nouveau, ce n'est pas une nouvelle polémique. Et il y a toujours ce problème-là. Je crois qu'on doit penser de cette façon. En tout cas, généralement, la guerre, c'est la guerre. Quand on... Sawankan, permettez-moi de parler peut-être en arabe, c'est le Fath al-Islami. Indama j'a'a bil-saif, asbaha harb. Wa batali idha nahtu ala al-harb. لماذا فتح لماذا نقول فتح إذن؟ لماذا ليس غزو؟ ليس فتح غزو في هذه الحالة؟ لأنه في منطق من كتب التاريخ، ليس في منطقنا نحن، بمنطق من كتب التاريخ بالنسبة إليه هي ظاهرة فتح، بمعنى أن هو يعتقد أو هم يعتقدون الذين كتبوا تاريخ وراكموا تاريخ، ولذلك اليوم نحن في حاجة إلى إعادة قراءة هذه
المصنفات التاريخية القديمة والأساسية، هم يعتقدون أنه فتح. وأنا إذا تتذكر في برنامج التونسية تونسنا كنت قلت أنه الأمازيغ طالما أنه الدعوات لكل الأديان كانت سلمية، كان الأمازيغ إلى حد ما ينخرطون بشكل سلمي. حدث هذا مع المسيحية، حدث هذا مع الإسلام أيضا. وعندما يتحول الأمر إلى غزو أو إلى استعمال القوة بشكل ما، عند ذلك يقاوم الأمازيغ. والدليل على ذلك أنهم مع المسيحية ذهبوا نحو الأريوسية، الحركة الأريوسية التي كانت مناهضة للحركة الكنسية الرسمية. ثم أريوس أريوس أم بعدها أريوس أمازيغي أريوس أي أريوس أمازيغي، بخلاف أنه أمازيغي هو كان ضد الكنسية الرسمية وتم طرده من لا لا مصر. هو أريوس فتحي أريوس كان ضد الثلاثية ترينيتي، هو كان يدعي للوحدانية. الوحدانية، أعرف يدعي لوحدانية الخالق، أن الله واحد ضد الترينيتي. ولكن في نهاية الأمر هو كان شكل حركة معينة التأسيسية الرسمية التي تقر آنذاك بالبعد الثلاثي أو الترينيتي. ثم بعد أيضا الأمازيغ ثاروا وذهبوا مع الحركة الدوناتية، حركة كانت ضد المؤسسة الرسمية بشكل ما. نفس الشيء بالنسبة للأمازيغ، لما ربما في الفترات اللي جاء فيها المسلمون بمنطقة تبشير، بمنطقة الدعوة، بمنطقة كذا، كان قد قبل بعض الأمازيغ هذا التمشي. عندما تحول الأمر إلى ملك عدو، عندما تحول الأمر إلى غزو، عندما تحول الأمر إلى سبي، عندما تحول الأمر إلى إهانة لقادة الأمازيغ كسيلة وغيره من الأسماء، عند ذلك أصبحت هنالك مقاومة. والأكيد أنا بداية، وأن الحرب هي الحرب، عقبة وغيره ممن غزا وممن دخل، الأكيد أنه مارس في حق هذه الشعوب فظائع عديدة. ولذا من إعادة قراءة هذا التاريخ بعيدا عن الجانب بتاتر العاطفي الحماسي الأكاديمية صارمة، ونصفي كل هذه الوثائق التاريخية القديمة، ونعطي خاصة وأن حتى في هذه المصادر القديمة التي تدافع عن عقبة وتدافع عن غيرها، هي نفسها تورد بعض الأخبار التي تثبت أن عقبة وغير عقبة قد مارس بعض الفظائع في حق هذه الشعوب. ومن بين الأشياء المعروفة، أنت ممكن تعرف أكثر مني، الرسالة التي وجهها هشام بن مروان بن عبد الملك إلى عامله بإفريقيا، ويطلب فيها نوعية من النساء، ويطلب من الوالي أن يختار وأن يتخير وأن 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 وأن، صفات النص معروف التراثية القديمة. فأعتقد أن هذا البوليميك ما زال سيتواصل على أن نتخيلها، خاصة وأنه اليوم نحن بعض الناس اليوم يدافعون، الكثير من الناس يدافعون حتى دون أن يقرأوا هذه المصادر التاريخية. هذه عقبة أو غيره مقدس بشكل ما، ولا يجب أن نمسه بأي شكل من الأشكال. أقول اليوم لسنا في منطق لا السب لا في هذا الاتجاه ولا في هذا الاتجاه، ولكن علينا أن نعيد قراءة هذا التاريخ قراءة جيدة، وأن نثبت ربما حقائق أخرى تكون مناقضة لما يعتقده الناس الآن. شكرا. ولكن الحكومات الجزائرية والتونسية والمغربية لم يفعلون أي شيء، لهم هم الذين يزكون في قدسية عقبة بن نافع، هذا هو المشكل. يعني في المدارس يجعلون من عقبة بن نافع بطلا تاريخيا، وهذا هو المشكل الكبير. المشكل مش فقط في الحكومات اليوم، اعتقد ان يقع في الدوائر الأكاديمية اولا، لانه هذا الامر، هذه الامور التي تمس مشاعر الناس، باعتبار انك اليوم مثلا انت او ماريو سيزار لما قال عقبة بن غازي ومحتل وغير ذلك، الناس كانت أخذت موقف ضده، لأن الناس تعتقد أنه قد مس مشاعرها الدينية. إذن المسألة تقع على عاتق الدوائر الأكاديمية اليوم، دارسي ودارسي الحضارة،
عليهم اليوم فعلا أن يعودوا إلى دراسة هذه المراحل وأن ينظروا إلى هذه الفترة، فترة ما يسمى بالفتوحات أو الغزو، المواقع التي نتموقع فيها، أن ندرس هذه الظواهر بشكل علمي، أن نفحص هذه النصوص، أن ننظر أيضا في الوقائع، أن نبحث أيضا حتى في دوائر وحقائق الجغرافيا، لأنه أحيانا لما مثلا عقبة بن نافع أنه في سنة واحدة قد فعل أو قد سار كل ذلك الباركور كامل اللي عمله ومشى وذهب وعاد ورجع وكذا، شيء بالمنطق وبالعقل لابد من المساءلة، لابد من أن نسأل. فأعتقد المسألة تقع اليوم على عاتق الأكاديميين أكثر من الدول، لأنه في نهاية الأمر الدولة الجزائر أو مصر أو تونس أو هي دولة كما تونس في دستورها الباب الأول أو الفصل الأول في الدستور، تونس دولة كذا كذا، الإسلام دينها والعربية لغتها، إذن فبالما بهذا المنطق هي تتحرك في هذا الفضاء. ولكن اليوم فعلا مطلوب من أننا نعيد دراسة هذه المرحلة التاريخية علمية دقيقة، وتحاول أو تقدم لنا رؤية جديدة تؤكد بعض الحقائق وتنفي بعض الحقائق وتنسب بعض اليوم ربما الذي يدرس بشكل دقيق ليست غايته أن ينفي بعض الأشياء، ولكن غايته أن ينسب بعض الأشياء التي تجعل هؤلاء الأبطال أبطال خارقين، أو التي تعطي لهؤلاء الناس قداسة معينة، والحال أنهم بشر ككل البشر، يمكن أن يخطئوا أن يجرموا ويمكن أن يبارسوا بعض الفظائع. مارو سيزار المغني يعني في مداخلته في قناتنا تي كيو 5 تي في قال أن المشكل هو المفكرين الأمازيغ ما عندهمش جرأة وشجاعة مثلك أنت لكي تندد بهذه الأخطاء وهذه الأكاذيب التاريخية، هل توافقه؟ هو لا، القضية القضية اليوم قضية هل في اعتقادي في أي دوائر يمكن نناقش هذه الأشياء؟ نستطيع أن نتحدث عن هذه المسائل بشكل عام وبشكل كما في الإعلام العام، بمعنى أنك تطرح هذه القضايا التي تمس المشاعر، ولكن اليوم أكاديميا يمكن للباحثين أن يطرحوا هذه المسائل طرحا علميا دقيقا، بمعنى من يقدم الأمازيغي أو العربي أو العروبي أو الفرنسي أو غيره من أن يطرح هذه القضية وأن يناقشها وأن يعلن أو أن يعطي لكل حق حقه بالمنطق العلمي ليس بمنطق آخر. فالمشكل اليوم نحن لسنا في معركة بمعنى أننا اليوم، ولكن نحن أمام مرحلة لا يمكن لهذه المنطقة تمزغ الكبرى اليوم أن تنهض إلا إذا استطاع أبناء شبهتها الأمازيغية أن تقدم دراسات حقيقية، دراسات أكاديمية علمية تثبت فيها ما يرى البعض أننا ندعيه أو ما يرى البعض أننا نحن نصنعه، أو كما الكلام اللي يقول وليش بضرورة أنا نتحدث عندما نتحدث بنفس اللهجة التي يتحدث فيها مارو سيزار أو غيره، ولكن ممكن نتحدث بشكل علمي وأن نقنع الناس بأنه صحيح أنه هذا الإسلام قد جاء إلى هذه الأرض وترسخ وأصلنا أو على الأقل عدد كبير، وربما حتى الأمازيغ في فترات تاريخية كانت لهم قدرات وكان لهم حضور كبير في التاريخ العربي الإسلامي. أكيد أنك تعرف مثلا وأنت من الجزائر المذهب الإباضي وكيف ارتبط هذا المذهب الإباضي لحد ما بالأمازيغ وبالإسلام، وكيف كان له دور كبير جدا في تقديم صورة أخرى مغايرة للإسلام الشرقي وغير الإسلام المشرقي بشكل ما. ولذلك أظن ثم حتى كاتب جزائري لا أذكر اسمه الآن عنده كتاب اسمه الإسلام الأمازيغي، يعني بمعنى أنه هذا الإسلام الذي يتشبع من الثقافة المحلية الأمازيغية. فنحن أعتقد اليوم المسؤولية هي ملقاة على عاتق النخبة الأمازيغية التي مطلوب منها أن تبحث وأن تصحح وأن ترد على الآخر أيضا ردود علمية أكاديمية وليست ردودا عاطفية أو ردود حماسية
لأنه ليس المطلوب هذا الحماس الفارغ بقدر ما هو اليوم مطلوب تقديم دراسات وحقائق وتنسيب أيضا بعض الحقائق الواردة في العديد من المؤلفات والمصنفات التاريخية القديمة. الكتاب الذي ذكرته هو الكتاب ششوة كمال تحت عنوان الإسلام كابيل، هذا هو الكتاب يعني إسلام كابيل. إسلام كابيل هل هو الكتاب الذي لا ثم كتاب آخر الإسلام كابيل. لا هذا ثم كتاب إسلام الأمازيغي أحمد نسيت الاسم بالضبط. سيون أغاب. oui سيون أغاب. الإسلام كابيل j'ai pas le livre mais alors c'est bon de noter ça pour l'avoir. Je vous conseille de le lire, hein. Il est très très bien. C'est l'Islam Kabil de Kamel Chachoua. Kamel Chachoua. Oui, je vous conseille de le lire. Justement, vous allez parler de l'ébadisme. Lui, il parle surtout de soufisme Kabil Rahmaniya. C'est bien. Voilà. L'essentiel, c'est que les Amazighs n'étaient pas contre l'islam complètement, dans des périodes historiques moyennes. يعني لما القص الحب نقول إنه إحنا اليوم وقت نحكيه على تاريخ نحكيه على قبة ولا نحكيه على طرق زياد ولا نتحدث عن بعض الحقائق الأخرى نحن بهذا المنطق لا نقف ضد الإسلام وضد كدين. وعندما نتحدث عن الأمازيغية اليوم نحن لا نقف ضد اللغة العربية كلغة أو ضد أي لغة أو ضد أي عنصر، ولكن نحن نريد اليوم أن نعيد للتاريخ حقائقه وأن نعطي للأمازيغ وللأمازيغية حضورها الذي يجب أن تكون عليه في أرضها وليس في أرض الآخر. شكرا. نرجع كملنا من موضوع طارق بن زياد عقبة بن نافع. نرجع لتاريخ ابن زياد. كما قلت لك أن هناك مسلسل تاريخي يعني من إنتاج كويتي سوري 3 ملايين دولار، ولكن في المغرب بالخصوص والجزائر على درجة أقل يعني مش راضين بهذا المسلسل. أخرى باش نحكيه على مسلسل فتح الأندلس، مسلسل عربي كبير تكلفة الإنتاج متاعه 3 مليون دولار، يعني تقريباً قريب 10 مليارات بفلوس تونسية. مسلسل يرجع لفترة دخول المسلمين لشبه الجزيرة الإيبيرية ودولة الأندلس اللي ترجع الفتح هذي العام 711 ميلادي. باش نسمعكم البخومو متاع المسلسل وبعد نرجع باش نحكيه على الجدل اللي صار في المغرب والجزائر بسبب طارق ابن زياد وأصوله خاصة. قد أذن لكم بفتح بلاد الوندال جيش يقوده أمير طنجة طارق بن زياد. هذوما ثلاثة متاع أصول طارق بن زياد، هو إيراني معناها فارسي أو عربي أو أمازيغي، دونك هما هو مسلم في المغرب يشوفوا إنه هو كان أصول أمازيغية. وهناك مقالات كثيرة تحث أن طارق بن زياد عكس ما يدعى أنه أمازيغي، يقال أنه ليس أمازيغي، هو عربي مات في بلاد الشام عند العرب، واسمه وأبوه وجده عندهم أسماء عربية. يعني هذا موضوع بحث، يعني هل أنت توافق هذه الأطروحة على أن طارق بن زياد ليس أمازيغي وإنما عربي؟ هذا ما يرد في المسلسل. مجدل الآن تقول على أنه ليس أمازيغي كما يدعى ولكن عربي، لأن نشوف طارق ابن زياد بن عمرو بن عبد الله، يعني كل أجداده عندهم أسماء عرب، يعني حتى ما قبل ما جاء الإسلام. يعني هل توافق هذه الطروحة؟ لا مبدئيا، يعني لا أذهب في هذا الاتجاه على اعتبار أنه الكثير من الأخبار الواردة في بعض المصادر التاريخية تعطي هذا البعد أنه طارق قد يكون من منطقة أمازيغية ما، وربما أذهب في الاتجاه الآخر على أساس أنه من الأمازيغ المستعربين أو الأمازيغ الذين لما صار قائدا ذكرته المصادر بهذا النسب ربما العربي.
ممكن نفهم هذا عندما نرى اليوم مثلا الكثير من الأمازيغ المستعربين اليوم يعطون لأنفسهم نسبا إلى النسب الشرقي. اليوم مثلا الكثير من في الكثير من المناطق تجد أناس الأكيد أن أصولهم أمازيغية ولكنهم قد استعربوا في فترات تاريخية معينة. عندما تسأله يقول لك أنا أعود إلى النسب الرشي، ينسب نفسه إلى الرسول صلى الله عليه وسلم، إذن بالنسبة إليه نسب الشريف. فأعتقد أن هذه الحضارة التي ربما كان لها في ذلك الوقت هذا البعد الحضاري الفائز، وكما يقول ابن خلدون المغلوب ربما مولع دائما بالاختلاف الغالب، قد يكون في هذا الاتجاه، مع طبعا ما كانت تسعى إليه ربما المؤسسة الرسمية التي كتبت التاريخ آنذاك من أن تجعل كل أبطالها عربا من العربي وأن تعطيهم ربما هذه الصفات وهذه الأسماء. على كل حال الموضوع يحتاج إلى العودة إلى المصادر من جديد وإلى البحث وإلى النظر فيها بدقة، وربما هذا يأخذ بعض الوقت تفاعلا مع هذا المسلسل. إن شاء الله تأتي فرصة ونشتغل على هذا بشكل دقيق. هذا يعتبر درس لنا نحن الأمازيغ، علينا أن نعمل أفلامنا نحن، لكن لأن التاريخ الأمازيغي حافل برجال ونساء من ماسينيسا، يوغورتا، شاشناق، ودهية، أكسال، وإلى آخره. هو أكيد أنه في كل المجالات، أنا قلت دائما عندما أصرح أقول أن المسألة محمولة على النخب الأمازيغية، سواء كان في مستوى الأكاديميين، سواء كان في مستوى سياسيين، سواء كان في مستوى أيضا أهل الفن والأدب والثقافة وغيره. اليوم مطلوب منا أن نحفر على تراثنا، على تراثنا اللغوي وتراثنا الحضاري، أن نحفر على تراثنا الأدبي والفني والفكري، وأن ننتج أيضا اليوم أفلام ومسرحيات وأعمالا فنية مختلفة ودقيقة في كل الاتجاهات من أجل تقديم الرؤية الأمازيغية حول هذه المواضيع جميعا. وربما نحن نحتاج أكثر من هذا إلى اليوم إيجاد مؤسسات، أنا أقول مؤسسات عابرة للبلدان، يعني مش مؤسسة في تونس أو في الجزائر أو في ليبيا فقط أو في المغرب أو في موريتانيا أو في الكناري أو في غيرها من المناطق، بل مؤسسات أمازيغية تكون عابرة للبلدان وتشتغل في تنسيق وتعاون في الموضوعات الكبرى، في مباحث كبرى. اليوم مثلا أعتقد أنه حتى نوقف هذا البوليميك الموجود اليوم لابد من التسريع بمؤسسات أكاديمية بحثية تشتغل على الفترة، فترة الفتوحات الإسلامية، وتبحث في النصوص وتقارن وتقدم لنا مقاربات ورؤى جديدة. أيضا ممكن أن نشتغل بشكل آخر حول أهم الشخصيات الأمازيغية التي كان لها حضور أيضا في هذا الفضاء العربي الإسلامي عموما، وكيف قدمت أو كيف كانت وماذا كان لها وماذا كان عليها حتى تقدم إلى الناس بشكل جيد. لأنه في الكثير، وطبعا لا يخفى عليك أنه في التاريخ عندما نكتب دائما من زاوية نظر معينة. إذن هؤلاء البربر الذين نجد تشنيعا عليهم في الكثير من الكتب، ولعلك تعرف أن السرقسطي مثلا اللي توفى تقريبا حوالي 548 هجري في الأندلس كانت عنده مقامة عنوانها المقامة البربرية، وفي هذه المقامة يشن حربا شعواء على البربر ويسبهم وبكل ما فيها من السباب وغيره. إذن كان هنالك هذا الصراع ما بين العرق العربي الوافد الذي يحاول أن يرسخ أقدامه في هذه الأرض ويستثمر ويأخذ، وبين هؤلاء الأمازيغ الذين كانوا يحاولون أن يثبتوا ذاتهم وأن يقفوا أمام هذا إذا شئنا العربي الذي يمتص خيراتهم في ذلك الزمن ويأخذ الأموال ويأخذ الغنائم ويأخذ السبايا وغير ذلك من الأشياء. فنحن نحتاج أعتقد اليوم إلى أيضا مؤسسات إنتاج فني كبرى، نفس الشيء عابرة للبلدان، تعمل وفق خطة معينة، تنتج لنا أفلاما، تنتج لنا مسلسلات، وتستند في هذه الأفلام وفي هذه المسلسلات إلى نصوص تاريخية واضحة محينة ومدروسة بشكل دقيق.
وي سيدي دي تولين تي كيو 5 دقة مس فتحي بن مامار لكن سيدت دولا قرار نكوني سي مازيغان لي بوغ دلاواني وكنيا انفك ازال ادريم اي وكنا دو سوفور اي سورنا ادي غران امزغوي لدغاري موسناون عاود ماون عاود ماون مقران ومزغوينا ستمور لي ناستيت ثمازيغ ماتشي ستيت بوياض كنيا يضغو يالتيكل ثورا سوفم بوداس كاسير أكيد نكمل ستارف تشكون إني تيت تزورا مس فتحي بن معمر تيتي ويني تيتي ويني نو تو سنانين وزميرات الدنيا سمازيغ لما فرانسيس تشكون تا كيتزغان بتونس قرنطاس ستارف تي صغار ستارف دونك باش يعوض يزني نو يظل في تسوريف وكنيا دي اليوم تلاي ذس ستارف ما نمشي ماشي تمازيغ تو يفغيرا ماشي أكي أون بوضاي تسوات أندا نزمر أد أد المسلاي تكثي وينا ستمازيغ ماشا نسالم أدياس يون واس سؤال نوالي أخ فتحي بن معمر أغتنم فرصة وجودك معي وبأنك مختص في مقارنة الأديان لي روليجيون كومباري ونحن في التلفزيون تي كيو 5 عندنا مختص في الحصص مع الاخ كريم بعمار اين لقينا دروس حول تاريخ الاديان حبث ان تعطينا وجهه نظرك حول قيل مثلا ان الى ديون فرونسي الى دي كوم كوا لوم فابريك دي زيفينمون دو ليستوار اي ليستوار فابريك دي ريليجيون دونك است كو لي ريليجيون c'est une création divine ou humaine de, pour le spécialiste que vous êtes. À cœur ouvert, hein, dites la vérité et soyez, restez dans le contexte historique. Et n'ayez pas peur, hein, n'ayez pas peur, dites les choses telles qu'elles sont. D'accord, voilà. Non, on a d'accord. Chouf. إذا نتكلم من خارج الدائرة الإيمانية، بمعنى نتكلم كباحثين وكدارسين وعندما ننظر في المسائل المعقدة نجد هذا التشابه الكبير مش بين الديانات التوحيدية نجد ما هو موجود في اليهودية والمسيحية والإسلام يتشابه ويوجد في نصوص قديمة جدا شكرا. وبنفس حديثة شق الصدر مثلا للرسول صلى الله عليه وسلم في الإسراء والمعراج وردت في نصوص قديمة أخرى وأنا في الدكتوراه التي اشتغلت عليها أنا اشتغلت عنوان الدكتوراه متاعي هو هذا أصل فكرة الشر من خلال كتاب أخنوخ وتجلياتها في اليهودية والمسيحية والإسلام أخنوخ سي إنوخ بالفرنسوية تاريخيا هو الجد السابع للبشرية بعد آدم يعني أقدم من أقدم النصوص بالنسبة للمسلمين هو إدريس أوكي. مثلث الحكمة أو إدريس مثلث الحكمة هذا النص مثلا اللي فيه طرح خاص لفكرة أصل الشر فيه بعض الحكايات وفيه بعض التفاصيل التي نجد لها حضورا في الإسلام نجد لها حضور في اليهودية ونجد لها حضور في المسيحية هذا يطرح إشكال في ذهن الباحث خلينا الآن لا نتحدث كمؤمنين وكديكرويون كعلميين إذا كاديميسيا بور نبا نوروبروشي دي شوز ك باش ما نقولوش نتهجموا على إيمان الناس عندما ننظر في هذه المصادر القديمة وهذه النصوص القديمة ونجد هذا التشابه كأكاديميين قد نطرح هذه الفكرة أنه هذا الدين أو هذه الأديان عموما كانت ربما استجابة واقعية لحاجات الناس نحو خلق قوة عظيمة أو مطلقة يلتجئ إليها الإنسان في حالات ضعف معينة وهذه طبعا معروف تاريخيا في دراسات الأكاديمية معروف أنه هذا موجود هذا الطرح الذي يقول أن الأديان في نهاية الأمر ليست لها أصول مقدسة أو دينية عليا بقدر ما لها أصول ربما تاريخية وبشرية أنجزها الإنسان وفق سلسلة من التطورات
ما نراه ربما وما نقول أنه اليوم أسطورة في نهاية الأمر هو ما يراكمه الإنسان تاريخيا تدريجيا إلى غير ذلك من مما يقال. الحقيقة علميا وأكاديميا لا نستطيع أن نجزم في هذا الاتجاه أو ذلك، ونراوح بين هذين الطرحين. ولكن هذا أيضا قلت هذه الأسئلة وكل ما نراه اليوم في بعض المصادر يجعل الباحث يطرح أسئلة عميقة ومحرجة ربما حتى له وكباحث باعتباره يتناول مادة ربما قد تمسه كمسلم ولا كمسيحي ولا كيهودي، ولكن في نهاية الأمر هنالك الكثير من الأشياء التي تثير الشكوك، وهنالك طبعا اليوم الكثير من الأشياء التي تستدعي أيضا إعادة القراءة وإعادة الدراسة والبحث عن ربما أولا هذا الأخذ أو هذا التشابه ما هو ما بين ما هو موجود في الديانات اليوم وبين ما هو موجود في القديم في الطقوس الدينية والممارسات الدينية التي كانت تمارسها الشعوب القديمة، وأيضا بين ما هو موجود ومتشابه بين الديانات سواء كان ديانات التوحيدية أو الديانات الأخرى اليوم البوذية وغيرها من الديانات الموجودة اليوم في على الساحة، والتي كلها في نهاية الأمر تطرح مجموعة من الأفكار التي تسير في اتجاهين اثنين، هي قضية الخير والشر والفضيلة والرذيلة، والإنسان من أجل أن يكون ربما أن يعيش بسلام بمنطق ما عليه أن يسير في هذا الطريق الذي فيه طبعا منطق هذين الحدين الخير والشر والصالح والضار والنافع والضار إلى غير ذلك من هذه المقاربات الثنائية. الكثير يعتقدون أن الأخلاق أو ما يسمى بالفرنسية لا مورال أو لي مورس هي خلق يعني الأديان، ولكن العلماء الفلاسفة الإغريقيون سقراط وأفلاطون تكلمون عن الأخلاق، ليس بجديد، ليس كذلك؟ اي نعم، هذا اكثر نذهب اكثر من هذا، احنا ممكن ان نذهب اكثر من هذا، يعني يمكن نقول ان اليوم عندما نتحدث عن الاخلاق هذا الاخلاق موجوده، والدليل على ذلك انه للملحدي الذي ليس له دين او الذي ينكر وجود الدين اخلاق معينه. انا قلت في نهايه الامر هو الانسان يسير في هذا المسار اللي فيه النافع والضار، بمعنى أنه إيش معنى نفع وضار؟ بمعنى أنه هنالك أخلاقيات معينة تحكم حياة البشر بشكل ما، وليست هذه الأخلاق حصريا هي أخلاق دينية. ولذلك نحن اليوم في هذا العالم الجديد نتحدث عن القيم الكونية الإنسانية، عندما نتحدث عن القيم الكونية الإنسانية قد تلتقي هذه القيم الكونية الإنسانية معه موجود في اليهودية وفي المسيحية وفي الإسلام وفي البوذية وفي زرادشتية وفي غيرها عنها في بعض التفصيلات. ولكن في اعتقادي أنه في نهاية الأمر الأصل في كل الأخلاق سواء كانت أخلاق نابعة عن منظومة دينية أو عن خلفية دينية أو أخلاق نابعة عن خلفية علمية أو فلسفية أو فكرية أو إلحادية أو غير ذلك، المهم في هذه الأخلاق أن تحقق القيم السامية التي لأجلها ومن أجلها وفي أجلها وفيها يعيش الإنسان، اللي هي الحرية وحرمة طبعا نفس الإنسان، وأن هذا الإنسان له مكانته وله حريته وله طبعا حقه وحقوقه في الحياة وفي العيش وفي الاحترام دون أن يمس بالآخر. في نهاية الأمر هذه أخلاقيات عامة، ويمكن أن نتحدث طبعا عن الأخلاق على أساس أن الأخلاق ليست بالضرورة صناعة دينية حصرية، وإنما هي يمكن أن تكون أيضا تكييف بشري من أجل حياة سليمة، من أجل إيجاد تنظيمات أو منظومات أو نظم عليها تسير حياة الإنسان بشكل تجعل الحياة أفضل وأحسن، وطبعا لا يتعذب فيها أي إنسان، عندما طبعا توجد هذه القوانين وهذه الأخلاقيات العامة التي في نهاية الأمر هي ليست بضرورة قوانين ونظم معلنة بقدر ما هي أخلاقيات عامة وقوانين تشرب بها الإنسان وهي في أعماقه
وهي ربما ما يعود اليوم للحديث عنه بعض الناس وبعض الفلاسفة عندما نتحدث اليوم عن الضمير وحرية الضمير وغيره من هذه الأشياء. مس فتحي بن معمر مسليد غاف وزلن مغرضن تلسا يعني مسمى استعراف القيم الإنسانية البشرية الكونية نا لي فالور هومان يونيفرسال كي قاد ني تيريز صحتو او كان بنادم اللي يخدم الخير اللي يخدم يعني الهان خاطر نتمسلايا في لو بيان لو مال دونا اشتكي الى يكو دي فلسيوين يكو لي زومانيتي عند ملان ماشي حاشا الدين دي سمسين فلسن مسلين فلس يا كان قفل سواتاس دفانت تدي يعني نكي غير ثالثه من سفر أم سليد فتحي بن عمار يتكفويا خاطر ذا مسناو أكاث ولا ميج ذا مسناو ندين أنو مزروي أتصن تغوسيون إنز مدنج بالسيس مشا يطفع الوقت سكسكين سكسيران ديارو وكين السينير أو يفونا غدي حكور من المير يتفذا في عرف نتفريق ثوذيفا نعم تمزغا في الحانة تص تص ذي تفريق ثوذيفا. السؤال أريد أغتنم به هذا الاستجواب فتحي بن عمر، متى كان في أي فترة من الزمان تم تعريب شمال أفريقيا تمزغ بصفة هناك من يقولون ليس في فترة عقبة بن نافع وإنما فترة بن هلال، وماذا حدث حتى أصبحنا نحن الأمازيغ أغلبيتنا استعربوا وفقدوا أمازيغيتهم، ما هو وجهة نظر تاريخي من عندك أنت؟ أنا أعتقد أنه مسألة تعريب شمال إفريقيا تمت على مراحل. المرحلة الأولى هي ولا يجب أن ننكرها أن مرحلة دخول الإسلام ودخول العربية ودخول هذه الحضارة بشكل ما التي سيطرت عن طريق الولاة وغيرها قد أوجدت هذا ربما الميل نحو هذا الدين الجديد ونحو لغة هذا الدين الجديد باعتبار العربية لغة القرآن وأنها لغة مقدسة وغير ذلك، فبالتالي الناس ساروا في هذا الاتجاه في مرحلة أولى. المرحلة الثانية هي المرحلة التي ذكرتها الآن، مرحلة بني هلال، التي ربما أتت بأناس قد استقروا وفرضوا مدعومين بالسلطة آنذاك شكل من أشكال الحياة العامة، ثم أن الإنسان هذا الأمازيغ الذي يعيش في هذا الفضاء المديني، المدينة الجديدة التي في نهاية الأمر مدينة ذات طابع عربي إسلامي بشكل ما، رغم أنها في شمال إفريقيا في منطقة تمزغة، فهو بشكل ما اضطر لكي يعيش ولكي يقضي مصالحه أن يتعلم اللغة العربية وأن يعلم أبنائه اللغة العربية لكي يكون في مواكبا لتلك التطورات وتلك التغيرات. نفس الشيء ما يحدث لنا اليوم عندما نجد أنفسنا نتعلم لغات أقوام أخرى إذا كنا نعيش عندها. إذا كان أنت تعيش اليوم في كندا أو لست أدري في أي بلاد، أنت مضطر لكي تتعلم اللغة الإنجليزية أو اللغة الألمانية أو غيرها لكي تعيش الناس ولكي تقضي مصالحك. لكن فيما بعد المرحلة الثالثة والخطيرة جدا هي مرحلة الدول الوطنية، مرحلة الاستعمار ومرحلة الدول الوطنية. في مرحلة الاستعمار طبعا محاولة لسلب هذا الشعب هويته كما حاولت طبعا النخبة العربية أن تسلبه هذه الهوية في البداية. ثم في مرحلة الدولة الوطنية، نأخذ مثال تونس مثلا، لما جي بورقيبة رحمه الله رغم ما صنعه لتونس أنه جعلها دولة حديثة أبا الدولة التونسية الحديثة، ولكن سواء كان ذلك بقصد أو دون قصد قد قام بشكل ما بطمس جانب من الهوية الأمازيغية وإعطاء الفرصة لهذه الهويات الأخرى كي تتمركز، وبعد سأتحدث عن المسألة. المهم أنه ماذا فعل بورقيبة؟ أنه يأتي إلى منطقة مثلا جبلية أمازيغية ويأتي تحت الجبل بعيد عنها يبني المرافق الأساسية والضرورية التي يحتاجها الإنسان، يعني مكتب البريد، مركز صحي، مدرسة، بعض الأشياء التي يحتاجها الإنسان. فيضطر الأمازيغي إلى ترك أرضه ومساكنه في الجانب الأعلى لكي ينزل إلى المدينة الجديدة أو إلى القرية الجديدة. وعندنا مثال على هذا إلى حد الآن، زريبة العليا وزريبة السفلى. زريبة العليا هي زريبة البربرية التي عاد أبناؤها الآن ورمموا البيوت وعادوا إليها. وعندنا أيضا في جهة تمزرة، أنت ذهبت إلى تمزرة،
متمتة جديدة ومتمتة القديمة. متمتة القديمة هي متمتة القديمة، القرية البربرية التي فيها البيوت محفورة في الأرض. متمتة جديدة هي متمتة التي فيها طبعا نزل الناس. وطبعا خروجك من محيطك الأمازيغي هو في نهاية الأمر تركك لنمط حياة كامل، لأن الأمازيغ والأمازيغية ليست مجرد لغة، ليست مجرد مظهر، وإنما نمط حياة كامل إيكولوجي بشكل ما. وخروجهم جعلهم إذن يخرجون من قشرتهم ويتواصلون بالعربية ويصبحون عربا ربما أكثر من هذا. ثم بعد المرحلة الرابعة والخطيرة هي مع موجة ما يسمى بالقومية العربية أو العروبية، وهي موجة خطيرة جدا انتشرت وحاولت أن تطمس بشكل معين كل ما عنده علاقة بالهوية العربية الإسلامية. وأنا عندي محاضرة ألقيتها مرة أظن منشورة في مكان ما، هي الأمازيغ والأمازيغية بين الوجود الأصيل ودعاوي بث النعرات والتفرقة. انطلقت فيها من أمرين اثنين، انطلقت فيها من المقامة البربرية التي ذكرتها لك منذ قليل، وانطلقت من كتاب ألفه عفيف البوني في الثمانينات وأصدره أظن المعهد العربي، معهد العالم العربي في باريس في الثمانينات، كتاب يتحدث عن أو عنوانه الهوية العربية لتونس أو شيء كهذا. والكتاب يحاول صاحبه فيه أن ينفي كل وجود وحضور للأمازيغية في تونس، ويعطي على ذلك آراء لبعض أباء الدولة الوطنية. وكل هذا كان يسير في اتجاه تعريب المنطقة. ولا تخفى أيضا أن جميع الدول العربية أيضا أعتقد أن هنالك كانت خطة معينة لتعريب هذه المنطقة من جديد خلال الثمانينات، وثمة بعض النصوص الشاهدة على ذلك. لو تواتي فرصة أخرى ممكن نستعرض هذه النصوص بشكل دقيق. شكرا على هذه التوضيحات والمراجع التاريخية التي يمكن أن نستفيد منها لكي نتفهم أنفسنا وكيف استعرب أغلبية الشعب شعوب تمزغة. سؤال بسيط صغير وأنتهي به فتحي، هناك مشكل عندنا احنا الأمازيغ كذلك، لكن كما يقال بالقبائلية باللغة القبائلية وين ديوسنا غيلس، يعني من يعني تأتي الديانة المسيحية نصبحون مسيحيين لاتينيين مثل سانت أوغستان وسان دونا ويأتون العرب والإسلام نصبحوا عرب. هذا هو مشكل عندنا، يعني مشكل كبير، يعني متى نتخلص من هذا المأزق هذا؟ متى؟ شوف، أنا أترجم لك المثل إلى الأمازيغية بلهجة قلالة، اللي يسانغ داني يوريدس، اللي يسانغ داني يوريدس، من جاء أنا نسير معه. لكن حنا نقول لك بصفة أخرى، ويند يسن أغيلس، الآتي يحملنا معه. يحملنا معه، أي هو في الحقيقة كما قلت أنا، المسألة محمولة على الهوية الشخصية الأمازيغية. اليوم لابد أن تعود لتلك الشخصية الحرة التي تستشعر حريتها، التي تستشعر هويتها الحقيقية، أني أنا أمازيغي ولدي شخصيتي ولدي طموحاتي وأحلامي. ولذلك أنا مع الناشطين الأمازيغ في تونس في وقت من الأوقات طرحت وقلت لهم يجب أن تطرحوا ثلاثة أسئلة موجعة مؤلمة، اللي هي: من نحن؟ ماذا نريد؟ ماذا نستطيع أن نفعل؟ لأنه مهم جدا أن اليوم أن أجيب على سؤال من أنا بشكل عميق وواضح. إذا أنا أمازيغي معنى ذلك أن اليوم حتى إذا ذهبت في طريق ما لا يستطيع الآخر أن يحملني كما تقولون في القبائلية، وإنما أنا أسير لأني أرى أن السير معه فيه مصلحة للأمازيغي والأمازيغي، أو أرفض لأني أرى أن المصلحة في أن الرفض للأمازيغ والأمازيغي. إذن وهذا لابد أن نستشعر هذا اليوم، وهذا يتطلب كثير من العمل بالنسبة للأمازيغ من أجل النهوض بمناطقهم أيضا. لأن اليوم الحقيقة الموجودة، وحتى لا نغطي كما يقولوا عين الشمس بالغربال، اليوم نحن أبناءنا في أغلبهم مهاجرون، صحيح؟ عندكم أنتم وعندنا نحن،
أبنائنا اليوم يحلمون بالذهاب إلى أوروبا وترك مناطقهم. الكثير من أبنائنا اليوم لا يتحمسون كثيرا لهويتهم الأمازيغية. الكثير من أبنائنا اليوم لا يعلمون أبنائهم الأمازيغية. الكثير من أبنائنا اليوم يعتقدون الأمازيغ والأمازيغية والهوية الأمازيغية والحضارة الأمازيغية هي فولكلور، وهذا حقيقة أيضا. فبالتالي لابد من استشعار هذا البعد، أننا نحن أمازيغ، وبما أننا أمازيغ نحن أسياد هذه الأرض، ونحن نسير حيث تكون مصلحة الأمازيغية، مصلحة هذه الأرض، مصلحة هذا الإنسان الأمازيغي، ولا نسير حيث يريد الآخر، أو لا نسير كما اتفق. وهذا طبعا يحتاج إلى ربما إنتاج رؤية أو تنضيج رؤية معينة للفكر، أقول للفكر الأمازيغي، ولربما للشخصية الأمازيغية بطريقة جديدة. وهذا أنا نرجع بك للتاريخ، يجب أن ننظر إلى التاريخ على أساس وأننا للأمازيغي فلاسفة قدامى أثروا في كل الحضارات. يكفي أن نذكر أبولاي، يكفي أن نذكر أوغستينوس، نذكر تكفريناس، يمكن أن نذكر الكثير من الأسماء الذين كان لهم تأثير معين في تاريخ الآخر وفي حضارات الآخر. إذن فأنت عندك أرض خصبة فيها أناس يمكن أن يبدعوا، يمكن أن يقدموا لك رؤى. إذن ما عليك إلا أن تنظر إلى هؤلاء الناس وأن تستعيد الثقة في نفسك كأمازيغي، كصاحب أرض، كصاحب فكر، كصاحب هوية خصوصية له خصوصية معينة، أن تستعيد كل هذه الأشياء وأن تنطلق نحو العمل. وأعتقد اليوم المسار الوحيد هو أن ننطلق، وكما يقول الفرنسيون تار ميوكو جامي، بمعنى اليوم صحيح ما فات شيء، ما زلنا اليوم نستطيع أن ننطلق وأن نعمل من أجل هذا الغد المشرق الذي نحلم به، حتى لا نذهب مع كل من يدعونا للذهاب معه. يعجبني ولكن دينا مثلا قرايه كي فتحي بن معمر انك باللي كنت دينا المثل الفرنسيس ميو تار كو جامي ريان ترو تار، مازال الى سيرم انسكور ان كويلان ياكو ذم زوي المقل اروزكا اروزكا تنفنو سولن ني مازيغان اند ملان اما ذي تونس اما ذي الجزائر اما ذي المتقبيل يشاوين مزافين التنديين اكن من لا انو غان نفنو اما النور سيما النور سمولي نار اي مازيغان أكيد كني دنو ساعة ثقرة عن تدي وينيث اللي اسمه لنا إنك ذا فتح بن معمر سينا كنا عاد الدنيا إمسلين إن جورا عاد مزيخ نجربة. قلت أن تعطينا كلمة تكون أخيرة ولكن بالكلام الأمازيغي الجربي. خسر أفنم لغ أيثمة سثمة بعد يون ندوي اللي إذا ومذلي تسليم تسليم أنا ندوقة فلس ندوقة في تمازيغ في مازيغا قيت مرتصن ما مكي خساكر وبد ويور ألزث. خسر أملغ أيثمة سثمة اللي مازيغا إيسين النج أجنة النج النج أذ تخدون أذولنا للنج إذا خدمنا في منسن إذا وان لنشين دي مزيغن نشين دي ذباف نايون تمر تمزغى تمقر وغرنا حتى دابريذ كان أبريذ اللي يخس أن يورديس بشان نضل نشين دي مزيغن إخفونا لنج أفوس قفوس إمازيغا متمزغة الكل أنيور ألزث إديما أفنج ربي وذفم الخير تنمرت ماني تيورم ديما سيمزلين كيان إزقلهان مليح مليح نسيرم الماس فتحي بن معمر أيد نسانا ثقرا أن تدويل تكيان دي سملا لن يذس إسيان أن مليل ذو ما ونظن مزيغا أن دمال لن ديث مزغا وأن دمال لن ذو مضال أن دينيق قيمة ذي تلويث